حق الله على العباد ان يعبدوه ولا يشركوا به شيئا فاشد الناس محبه لله هم اهل السنه لانهم يتبعون سنته صلى الله عليه وسلم في كل شيء في الصلاه وفي الاعمال وفي الاخلاق وفي الاعتقاد ويحرصون عليها ويحرصون على تعلمها وتعليمها الناس لم يامرنا بالاكثار من عباده الا من الذكر يا ايها الذين امنوا اذكروا الله ذكرًا كثيرًا لأن الذكر لا ينفع إلا إذا كان كثيرًا. ذاكر لله كما قال النبي صلى الله عليه وسلم سبق المفردون قيل ومن المفردون قال الذاكرون الله كثيرًا والذاكرة دواء القلوب وشفاء النفوس يقول الله عز وجل يا ايها الناس قد جاءتكم موعظه من ربكم وشفاء لما في الصدور ولا يزال عبدي يتقرب الي بالنوافل حتى احبه فتجده يصلي الصلوات النوافل في الليل، يصلي بعد الصلوات السنن الراتبه، يصلي سنه الضحى وغير ذلك من النوافل في الصلاه ونعرف فيها ان العبد يحب الله هي الغيره، الغيره على محارم الله عز وجل، الانسان اذا راى المشركين أو رأى الناس الذين يعبدون القبور فإنه في قلبي يكون في غيرة كيف هؤلاء يشركون بالله وكيف يسبون الله وكيف هؤلاء يعصون الله عز وجل هذه الغيرة هي دلالة على أن العبد يحب الله ولا يريد الناس أن يعصوا الله عز وجل أهل ديس أندلون بانغلاديش أشن بويتر كرآن وصحيح ديسرالوكي جيبون بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على اشرف الانبياء والمرسلين نبينا ورسولنا وقدوتنا وامامنا محمد بن عبد الله الهاشمي صلى الله عليه وعلى اله واصحابه ومن تبعهم باحسان الى يوم الدين. ثم بعد اشكر الاخوه الكرام في المركز السلفي هنا على هذا الاستقبال الحافل وعلى هذا السعاده التي نسال الله عز وجل ان نكون وإياكم وإياهم ووالدينا في الفردوس الأعلى من الجنة وأن يجمعنا وإياكم مع النبي صلى الله عليه وسلم في الفردوس الأعلى من الجنة أيها الإخوة الكرام لا شك أن طالب العلم يهتم بطلب العلم طالب العلم يهتم بالعلم ومن أعظم العلم هو العلم الذي يقربك إلى الله عز وجل আমাদের সম্মানিত كانت مهنه ولكن الإسلامية والدعوة والإرشاد بالمملكة العربية العربية الشيخ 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 مهدي ان الشمري الشمري الله الله يقولون ان رسول الله ان الاسلام يقولون ان الاسلام يقولون ان الاسلام يقولون ان الاسلام يقولون ان في

ومحبه الله عز وجل هي الغايه التي شمر اليها ودعا اليها المصلحون والمؤمنون ومحبه الله جل جلاله عباده عظيمه يقول الله عز وجل والذين امنوا اشد حبا لله

وتبعث على محبه الله اول الاسباب التي نعرف ان هذا المسلم يحب الله هو انه يهتم بحق الله وحق الله هو التوحيد

على يقول الرسول صلى الله عليه وسلم لمعاذ: أتدري ما حق الله على العباد؟ فقال الله ورسوله أعلم قال: حق الله على العباد أن يعبدوه ولا يشركوا به شيئا. الله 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 الشرك السبب الثاني من أسباب الجالبة لمحبة الله اتباع سنة النبي صلى الله عليه وسلم يقول الله عز وجل قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله. إبعم دوي نمبر اتباع السنة.

وفي الاعمال وفي الاخلاق وفي الاعتقاد ويحرصون عليها ويحرصون على تعلمها وتعليمها الناس الله المحبب এটা প্রকাশ পাবে শততে বেশি তার সুন্নাতের অনুসরণের মাধ্যমে কারণ সুন্নাত অনুসরণ করেই তার সালাত আদায় করতে হবে সিয়াম পালন করতে হবে যাকাত আদায় ولهذا من الواجب على طالب العلم ان يتعلم سنه النبي صلى الله عليه وسلم تعلم سنته في التعامل مع والديه مع الجيران يتعلم سنه النبي صلى الله عليه وسلم في الوضوء في الصلاه في الطهاره في التخلص من الانجاز يتعلم سنه النبي صلى الله عليه وسلم في الاحكام في في كل ما يهمه في هذه الحياه الدنيا حتى يكون محبا حقيقيا لله তো এগুলো আমরা যেহেতু সোমনাথকে অনুসরণ করবো এর জন্য আমাদের সোমনাথ সম্পর্কে এলেম অর্জন করা দরকার আল্লাহ সোমনাথ সম্পর্কে যখন এলেম অর্জন করবো তখনই আমরা আমাদের পিতা মাতার হক আদায় করতে পারবো পিতা মাতার কীভাবে হক আদায় করতে হয় আমাদের অন্যান্য ইবাদ কীভাবে করতে হয় সালাদ সিয়ান কীভাবে আদায় করতে হয় এগুলো সব কিছুই আমরা এরও এলেম অর্জনের মাধ্যমে সেটা অর্জন হবে এজন্য তিনি সকলকে সোমনাথের এলেম অর্জনের জন্য উৎসাহ দিচ্ছেন বাবু শাহ من বানি মাহাব ব্যাথিল্লাহ আন ইউ খিরান ইনসান মিড্লাহ আজ জা জেল ইয়া আই ইউ আল্লাহ দি না মারুদিকুরল্লাহ দিক সংখ্যা থিয়ে রাখ তিন নম্বর কারণ আল্লাহকে ভালোবাসার তিন নম্বর কারণ হলো দিক রুল্লাহ অর্থাৎ আল্লাহকে বেশি বেশি স্মরণ করা কারণ আল্লাহত আলাহ বলছেন হে ইমানদার তোমরা আল্লাকে বেশি বেশি স্মরণ করো অর্থাৎ আল্লাহকে স্মরণ করা এটাকে আল্লাহ আল্লাহকে ভালোবাসার একটা বড় মাধ্যম وقال الله عز وجل: والذاكرين الله كثيرا والذاكرات، وانتم تلاحظون يا عباد الله في القرآن الكريم لم يأتي الاكثار من عباده الا بالذكر. أمرنا بالصلاة وبالزكاة وبالحج وبالصيام وبالجهاد وبغير ذلك من انواع العبادة، لكن الله عز وجل لم يأمرنا بالإكثار من عباده الا من الذكر. يا أيها الذين آمنوا اذكروا الله দেখেরান খ্যাতিয়ান দেখেন লাইন ফাইন লাইন দেয় কেন খ্যাতিয়ান তিনি বলছেন সকল নারী এবং পুরুষকে যারা আল্লাহকে স্মরণ করে তাদেরকে উদ্দেশ্য করে বলছেন যে তারা যেন বেশি বেশি কোরআন তেলাধ করে কোরানকে বোঝার চেষ্টা করে এবং কোরানের মধ্যে যেহেতু সালাতের বর্ণনা রয়েছে জিক বর্ণনা বর্ণ রয়েছে সব ইবাদতের বর্ণনা রয়েছে অতএব আমরা যদি আল্লাহকে স্মরণ করতে চাই নারী পুরুষ সকলেই তাহলে এই বিষয়গুলো বেশি অধ্যয়ন করতে হবে মুসলিম অধিকার সাবাহ। واذكار المساء واذكار النوم واذكار الخروج والاذكار التي بعد الصلاه والاذكار المطلقه ويعلم ان هذه العباده كما قال النبي صلى الله عليه وسلم هي من اشرف العبادات وخير لكم من انفاق الذهب والورق وخير لكم من الجهاد ان يكون الانسان ذاكرا لله كما قال النبي صلى الله عليه وسلم سبق المفردون قيل ومن المفردون قال الذاكرون الله كثيرا والذاكرات তিনি বলছেন যে আল্লাহকে স্মরণ করার একটা বড় মাধ্যম হলো জিকির আজগার করা যখন সকালের জিকির সন্ধ্যার জিকির সালাতের মধ্যে জিকির সালাতের পরের জিকির এই জিকিরগুলোর মাধ্যমে আল্লাহকে স্মরণ করা যায় এবং এই স্মরণ করার মাধ্যমে আল্লাহর ভালোবাসা অর্জন করা যায় السبب الرابع من الأسباب التي تدل على محبة الله هو كثرة تلاوة القرآن لأن من أحب شيئا أو من أحب شخصا فإنه يحب أن يسمع كلامه ويجلس معه فكذلك الرجل اذا كان يحب الله عز وجل فانه يحب ان يسمع كلامه ويقرا كلام الله عز وجل وهذا القران ايها الاخوه الكرام هو كلام الله عز وجل يقول الله عز وجل في سوره التوبه وان احد من المشركين استجارك فاجره حتى يسمع كلام الله فاذا رايت الرجل يكثر من تلاوه القران الكريم ويتدبر القران الكريم فاعلم انه يحب الله عز وجل তিনি আরেকটা কারণ যেটা আল্লাহকে ভালোবাসার কারণ উল্লেখ করছেন সেটা হলো বেশি বেশি কোরআন তেলাওয়াত করা কারণ কোরআন হচ্ছে আল্লাহর কালাম এটা কালাম উল্লাহ এটা যত মানুষ বেশি বেশি তেলোয়াত করবে তত আল্লাহকে চিনবে এবং আল্লাহকে চিনলে তা আল্লাহর প্রতি তার ভালোবাসা বৃদ্ধি পাবে এটাই স্বাভাবিক কোরআন আল্লাহর কালাম এটা যত পড়ব তত আল্লাহর প্রতি ভালোবাসা সৃষ্টি হবে وقد كان الصحابة رضي الله عنهم يختمون القرآن كل سبعة أيام في الغالب ومنهم من كل ثلاثة أيام كعبد الله بن عمرو بن العاص وعبد الله بن عمر وغيرهم لأنهم يحبون الله عز وجل حقيقة وكانوا لا يهجرون القرآن فقراءة القرآن الكريم في كل يوم هي دواء القلوب وشفاء النفوس يقول الله عز وجل يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور. ترى <applause> سهاب الكرام قد جاءني ترى سهاب الكرام القرآن قطعا এবং তাদের মধ্যে অনেকেই সাত দিনে কোরআন খতম করতেন অনেকেই তিন দিনে কোরআন খতম করতেন তারা বেশি বেশি কোরআন তলাত করতেন কারণ কোরআন হচ্ছে অন্তরের মানে অন্তরের যে রোগ রয়েছে এই রোগের ঔষধ হচ্ছে কোরআন অতএব যে যত বেশি কোরআন তলাত করবে যত বেশি কোরআন খতম করবে তার অন্তরের রোগগুলো দূর হবে ইনশাল্লাহ সুস্থ অন্তর সুস্থ হবে ويقول الله جل جلاله إن هذا القرآن يهدي للتي هي ويقول الله عز وجل وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين شفاء من جميع الأمراض الحسية والمعنوية فاحرصوا على قراءة القرآن الكريم وأن يكون لكم في كل يوم ورد من القرآن تقرؤونه جزء أو جزئين أو ثلاثة بحسب ما تستطيعون فإنه في ذلك أجر عظيم وفيه دلالة كبيرة على أن العبد يحب كلام الله ويحب الله عز وجل القرآن الشفاء أنت কুরআন বেশি বেশি তেলাওয়াত করবে السبب الخامس من الاسباب التي تدل على ان العبد يحب الله كثرة النوافل يقول النبي صلى الله عليه وسلم ولا يزال عبدي يتقرب الي بالنوافل حتى احبه فتجده يصلي الصلوات النوافل في الليل، يصلي بعد الصلوات السنن الراتبه، يصلي سنه الضحى وغير ذلك من النوافل في الصلاه او النوافل في الصدقه او النوافل في العبادات الاخرى، فاذا كان مكثرا من النوافل فان ذلك يورثه محبه الله جل جلاله. <applause> সেটা সালাতের ক্ষেত্রে নফল হতে পারে সিয়ামের ক্ষেত্রে নফল হতে পারে যত ইবাদত রয়েছে সব ইবাদতের কিছু নফল বিষয় আছে অতিরিক্ত বিষয় আছে যেগুলো বেশি বেশি পালন করলে সেটা আল্লাহ ভালোবাসা বৃদ্ধি পাবে যেমন আমরা যদি সালাতুল্লাহ সালাতুল তাহাজ আদায় করি আবার নফল সিয়াম পালন করি এগুলো নফল দান করি তাহলে এগুলোর মাধ্যমে আল্লাহ ভালোবাসা বৃদ্ধি পাবে السبب السادس من الأسباب التي تجلب محبة الله ونعرف فيها ان العبد يحب الله هي الغيره الغيره على محارم الله عز وجل الانسان اذا راى المشركين او راى الناس الذين يعبدون القبور فانه في قلبه يكون في غيره كيف هؤلاء يشركون بالله وكيف يسبون الله وكيف هؤلاء يعصون الله عز وجل هذه الغيره هي دلاله على ان العبد يحب الله ولا يريد الناس ان يعصوا الله عز وجل আল্লাহকে ভালোবাসার আর একটা বড়ো মাধ্যম হলো যখন কোনো শিরিক দেখা হবে যেমন কাফের মসরিকরা যে ইবাদত করছে মূর্তি পূজা করছে একটা বড়ো বড়ো শিরকে লিপ্ত হচ্ছে এগুলো দেখে যখন অন্তর সেটাকে ঘৃণা করবে অন্তর থেকে অন্তর সেটা বাধা দেবে যে এরা কীভাবে এগুলো করছে তখনই বোঝা যাবে সে আল্লাহ আল্লাহকে ভালোবাসে وغيرة الله أن يأتي المرء ما حرم الله من المعاصي أو من الفواحش أو من أعظم أعظم من ذلك وهو الشرك بالله عز وجل، فيجب على المسلم أن تكون في قلبه هذه الغيرة، يكره المعاصي ويكره أن يقع الناس في المعاصي ويحب الناس أنهم يطيعون الله، قال بعض السلف كلمة عظيمة قال وددت أن الناس لم يعصوا الله وأن جسمي قطع بالسكاكين. আল্লাহ তালা অপছন্দনীয় জিনিসকে অপছন্দ করেন হারাম জিনিসকে অপছন্দ করেন অতএব আমরা যদি সেই হারাম জিনিসকে অপছন্দ করি সেটা আল্লাহ তাকে ভালোবাসেন অতএব যখনই আমরা খারাপ কিছু দেখব সেটাকে আমরা অপছন্দ করব তখনই আল্লাহর ভালোবাসা সৃষ্টি হবে في الحقيقة هذا الموضوع مهم جدا ولكن لم أحب أن أطيل عليكم لأرى في, وجود في وجوهكم التعب لكن سأختم هذه الكلمة بسؤال من يجيب عنه سينال جائزة তিনি একটা প্রশ্ন করবেন সবাইকে উদ্দেশ্য করে যদি উত্তর দিতে পারে আল্লাহকে ভালোবাসা কারণ এটা বক্তব্যের মধ্যে বলা হলো এই পর্যন্ত বলতে পারবে তাকে হাদিয়া দেওয়া হবে কে বলতে পারবে হাত উঠাবে الاول أهم أهم شيء أهم شيء في الحياة وأهم مفتاح الجنة مفتاح الجنة قال في البداية التوحيد التوحيد ايوه باقي يا بغض الكفر أه؟ بغض الكفر كفر أه هذا من التوحيد هي هذا من التوحيد هي طيب نحن سأذكرها بالترتيب ويذكرها المترجم مستحث هذا استحق الجائزة سأعطيه أيوه أجلس, اجلس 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 سأعطيك اجلس, سعر أجلس سعر السبب الاول هو الاهتمام بالتوحيد احنا أيوه مرت التوحيد السبب الثاني اتباع سنة النبي صلى الله عليه وسلم السبب الثالث كثرة ذكر الله عز وجل ذكر الله الرابع تلاوة القرآن الكريم تلاوة القرآن الكريم الخامس الاكثار من النوافل النوافل السادس الغيرة على محارم الله عز وجل أبو سندقران أبو سندقران أبو سندقران من يأتي بها مجددا عرفتموها طيب أشكر الجميع وأشكر الإخوة الكرام المشايخ على إتاحة هذه الفرصة وأشكركم أنتم أيضا على الاستماع وحسن الاستماع وصلى الله وسلم على نبينا محمد ونلقاكم بإذن الله في مرات قادمة إذا أراد الله ذلك.